تحدش من قسقاس ناي مملاس تمزابلتي نمنتا ايو زكاة عزل رأيوه حدش من قسقاس مملاس تمزابلتي مكات عنات ودي خونيرو كملس اللوم كبهال كلس مس من محدارو من مس صحيلو من كملس اللوم كبهال كله حوحات زبهال ودب سلا زخونه زم حدر حزس كاب حوحات بحيل سلطان محداق محدر انا تግራይ كملس يولوني لنزق على السب تدقف كما يزول اموره خلو وكا خلو يخانو تدقفو حوحات هلم زول صره ديمقراسي انت زخون بحيل حديك كاب حوحات اندحر توسد ما ناي صره ديمقراسيነት صره ديمقراسيነት كنفلطو زلنا سي حوحات نقيملس ጌታቸው ክቃለ ስሪ ካዮስ كملس يقول لنسقلكم نسقم محدرو من محدار كملس يقول نزي مرصو ስለዝበለ ጌታቸው ሓደ ግለሰብ ኦ ንሕወሓት ስለጸላ አያ ጌታቸው ጸረ ዲሞክራሲ ብዝኾነ መንገድ ድኸድከሎ ጸረ ዲሞክራሲነት እናተለማመድ ካዮ እወ ሕወሓት ከይትምለስስ ባዕሎም ይምረጹ ስቂሎም ይመለሱ በይኖም ይመለሱ ሞይ ቀበርኩም ተም ካልኦቶም ኢልካ ትፈርደሎም ነቶም ተመዛበልቲ ንምንታይ ታይና ኮይና ክልተ ግዜ ምሕሳብ አብይና كم دينير خوين تنا يبوتاتنا حدا حدا زي ولندي أنا صلاتنا أنا يبوتاتهم يجوروا تنقل يا تا أنا يبوتاتهم تا تنقل يفحصوا نحنا ونكم نا يبوتاتنا نقبر أمود أتاد هري برتاوي دهر عوض برتاو قالسي أبوليتيكا وقالس قاعد خلوا بتنتن يعني را بتنتن تبل الله جندا بقى سخير انت حاسي وكم مجن لبام تحاسي هو أوكي صار كان في أخوين حدا قل سبي صار كان هاي لا حدا قل سبي وزي صارقا نفتي اخوينو تاصره ديمقراسي زغونه تحق منقست اندي تعرقنا تحق منقست تبلازي اصل زغونه بتحق منقست نخي افت حق منقست جيغان تحلي تحق منقست بوز منقد يتعرم زبل عنقص الله نسو مستعرم يستخاخل كاب حقي نشتلن دريفت غيرنا مسن نخيد جن غادو يزمس صار ديمقراسي كل غزي صار ديمقراسي حقوت انت خوين حقوت ጌታቸው ግለሰቢ አይቶን ካ ጻድቃን ግለሰቢ አይቶን ካ እዚአቶም ናይ ብልጽግና ሰብ ስልጣን ሃይለና ህዝብ ትግራይ ውላዲ ንህዝብ ትግራይ ዝቃለስ ኣብ ናይ ህዝብ ትግራይ ሜዳ ኢኒ ቦታ ሓደ ገጽ ኮይኑ ነነዚህ ገጽ ኣይኮነን ዝጻወት ዘሎ ተፈላላይ ንፍለጦ ንረዳዮ ጌጋ እንተሃልዩ ናይ ውሽጥና ጌጋ ከምዚ ገርና ንአርሞ ይዝባል ጌጋ ከአሪምካ አኸትኸይ ጸረ ዲሞክራሲ ኮይኖም የምሕወሓት እንድሕሪልካዮም ጸረ ዲሞክራሲ ብጸረ ዲሞክራሲ ጌርካ ይኮን ካን ተስተኻኽሎ ዲሞክራት ኮይንካ አኻ ተስተኻኽሎ ዚያታ ዲሞክራት መንገዲ ኢልካ ህዝብካ ኣሚንካ አኻ ተስተኻኽሎ ብረተል ኢልካ ተስተኻኸል ነገር የለ ንትግራይ ለውጥ ከተምጻላ ይትኽእል ብኸምኡ ማለት እዩ ለዚ ንምንታይ የካትዕዝዩ ተመዛበልትና ከምዚ አይሎም ይኽዱ ክንብል ከለና መራሕቶምን ጸጥታ ሓይሎምን ሒዞም ይኽዱ ክንብል ከለና ከይጠፉኡና ከይሞቱና እዩ ከይቀብርዎም ብጅምላ እዩ ኣሲሮም ክርንኩሪት ኣሲሮም ተከዘ ከይእትዎም ጸጥታ ሓይል የድልዮም እዩ ከይኣስርዎም ዝሕልዎም መምሕዳር የድልዮም እዩ ቡቕዓት መምሕዳር ናብኡ ሒዝካ እንተመለስካ እንታይ ይነብሩ ኣለዎ ካብቲ ካሊእ ዞባ ካብተን ካልኦት ወረዳታት ኣብ ምዕራብ ትግራይ ዘለዋ ወረዳታት እንታይ ምትሃት ክለኽዕን نبينا حوحات اندحرف تم محاضر هاليا او انت محاضر مرص اخبر كله زي كنت مرص تقلي خان دحر دله هاليكم ديمقراسي وكايدان سي بهلخ بيغو حزبنا خينود خنطنققلنا ازول كم سلازدلخ ኢትዮጵያ معالتاو موت مزغبل عديا تمالده نغيركم اب ارسي ኣብ ጉናን መርትን ዝበሃላ ወረዳታት እንደገና ሾሞን ተሰሞይቶ እንደገና ዕጡቃት ቀቲሎሞም የብዙሉ ወሪዱ ወዕጦ መን ዝዕጠቆ ኢትዮጵያ ዘላቱል ደረጃውን ክትሪኡ ወደለ አውዚ ዘላ ዓዲ መዓልታው በቦረድኡ 10 20 እንዳተባሃለ ዝሞተል ዓዲ ንዓና
كم تزولو زنبر أبي أحمد يبل وعل بريتوريا ون مساخم يبلين مساخم يتفرارم كل مسارقان مس قال يتفراري ما سمك عمسا منيو ناتي اجري حصو يوم ناتي حساب ستي يوم لازم تايتول نلخم يبلنا وعل بريتوريا قلص كله قبر عديت كله كنا استماقرو زغبنا حزب تግራይ كم حزب يتقاليسو هلونو الرغاغي صنبر بمصوات بصلوت طرح يكون دا دحري دماوق صال حزب تግራይ حدا خوين استقالسه وعل سلام استفرمه بريتورياون بمهل الله يمصن ወይ ክልተ ንፉዓት እንግሊዝኛ ዛረው ሰባት ስለዝነበሩ ይኮነን መጽዩ ወይ ብዝተወሰኑ ወከልቲ ስለዝኾደ ይኮነን መጽዩ ፈክሊ እዚዩ ንሳቶም አሚንና ዝለኣኽናዮም ትማል ግን ዕስባት ብልጽግና ኮይኖም ሑሕ ይብሉ በቲ ኮይኖም ማለት ምስ ብልጽግና ኮይኖም ይነብሑ ናብ ትግራይ ዘምፅዎ ለውጢ ከምዘየለ ልብና ይፈልጦ እዩ ከም ተጋሩ نردو إنا حمز مسك فطر يوم دبرخرخ فطر يوم سكعد صري نخصر غنص عرينا نوعينا لي تنقتر نسرح كلنا ببزلنا يا عنعو نسرح ودابتات دياسبورا او كوميونيتي خطرنا في زي دياسبورا انتحاليو ابا خطرنا في زي كالس نمتاي حواحات زي تطرنا فلو كل كبل يقول مجمريا ببزلنا نطرنف نودب او حساب نؤمن او حساب امينا تطرني فينا توديبنا مزرراب مسكعلنا ننوعلنا نتوش تزن هنا من تاي زي تزرار لنا نحمه نمبر اديس ابابا خير كاتم محاضر تግራይ يلان ما مرغور خيران وديهم موي ما يكحلو وتوحيل قدم شو خوين كادو تግራይ يحلو نعدام قريم ولو توحيل ازي مس شو تاريخ يبوس توعيله مس نتግራይ كغزو حزب تግራይ ዘለዎ من عقد كويس ابي كمي لمن يقمطا تجينا حزبي ندرج زي الزت نهايله سلاسه زي الزت እና ወየን እና ተቃለሰ ዝነበር እንቢተኛ ህዝብስ ደቁ ምዛዝ አቢዎ ንደቁ እዙ ዘምበር ደቁ እዙዝወ ህዝብ ትግራይ ስለዚህ ታዘገ ምንሳያ ጥራሕ ህዝብ ትግራይ አመንጉ ሊያቡ ኸያቱ ወተንቀቀለዎ ፈልጠመለው ትግርኛና ተዛረቡ ተጋሩ መሲለሙስ ናይ ትግራይ ይሁዳ ኮይኖም ከገልግሉ ክርስቶስ እውን እኮ 12 ሐዋርያት ንበርጽ ተለ ንይሁዳ እኮ ይፈልጦን ጸኒሑ ድሓር ተፈሊጡ ሕይውን ይሁዳታት ኣለውና ይሁዳታት እንካብ ንህዝቢ ትግራይ ሒዝካ مسكالو ጸላእት ህዝብ ትግራይ ኮይኖም ገዛእት ህዝብ ትግራይ ክኾኑ ዝሓስቡ حسوتي دعمي الحزب زغرم كوي بقى لما انت خوينو مزاروا زلو يمثل صادقانس አዲስ አበባ ኮይኑስ ምስ ብልጽግና ሓቢሩስ ነስ ትግራይ ገዝ ጌታቸውስ አዲስ አበባ ኮይዱስ ምስ ብልጽግና ምስ አብይ አሕመድ ተሓዚሉ ሞጺስ ትግራይ ገዝ ማንም ኩርኮ ወድ ኩርኮስ ከም ገይር ገዝ ትምሕሳቦም ይአንስ ገርመን ሲዝ ገርመን አይኸውንን ዝኸውን ነገር የለን ዕግርግር ክፈጠር ኽእል እዩ ዓሽ ክድግፎም ይኽእል እዩ እስካዕ ዝልብም እዩ ግን እስካዕ ዝልብም እዩ ኩነታት እስካዕ ዝርድእ እዩ ስለዚ ይሁዳ ይሁድኦም ይፍለዮም ኣነ ከፊሎም ምስ ረኣኽዎም ኣብቲ ናይ ፐብሊክ ዲፕሎማሲ ገለ ዝበሃል እንታይ ማለት ከም ምዃኑ እውን እዩ ዝገርመኒ እቲ ዲፕሎማሲ ከመይ ገርና ንሰርሖ ከም ዘለና ንፈልጦ ኢና እንታይ ይገብሩ እዮም ዘለው ኣይርዳእንን በቃ አንተ ተዛረብካዩ ግን ጋዶ ስለ ዝኾነ ስኢልና ንግዚኡ እሞ ክንሓልፎ ይሁዳ ክንደይ ይሁዳ ነይሮሞ ንሱ ኢና ክንፈልጥ ዘለና ንሱ እንተዘይፈሊና ተበላዕቲ ኢና ንሱ እንተፈሊና ግን ሰዓርቲ ኢና ንኸውን ማለት እዩ